پنهنجا بک به ڪاٽيا. اسان وٽ ڪهڙي ملڪيت آهي جيڪو ناڻن اسان کي ماريو. نڪي هٿن ۾ ميندي آهي نڪي گانو ٻڌي. ابا مان اڄ به پاڻ کي ماران پئي گهٽا ڏئي چنبا منهنجي بوت ۾، منهنجي ڪهڙي زندگي، جيئن رات ٿي ٿئي جيئن منهنجو ساهه ٿو وڃي. مان ائين ٿوري هيس، منهنجي ڌيء مون کي گڏي وانگر پاليندي هئي، اڄ هن جي ماء بي شڪلي ٿي وئي، هن جي ماء تباهه ٿي وئي. اما تون منهنجي اسان جي ماء ناهين ڀيڻ آهين، اڄ ڀيڻ جي حالت ڏس، اڄ ڀيڻ جي حالت ڏس، ڀيڻ جي حالت. اما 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 مان جيستاڻي جيئري هوندس چوندا نگي ماء اٿئي، نگي ماء آهي، اما مان توهان جي سڳي ماء هوندس. هي عوام منهنجي مٿان اهڙو هلايو، هن جي ماء نگي آ، اما منهنجي سڳي ماء. اما اهي ناڻي تان ايندا ويندا، قرآن هن ناڻين کي ماري مون کي قرآن ڏنئي، منهنجي قبر تي آ. مون کي چيائين مڙس مون کي نه ڏجان، مان توکي ڪمائي کارائيندس. مون کي قرآن ڏنئي، هي ڏس ڪهڙو آ، هي ڪهڙو پير آ. هي مان ڌيء جي قبر تي ويٺي آهيان، مون کي چيائين ڪهڙو مون کي مڙس نه ڏجان، مان توهان کان سواء رهي نه ٿي سگهان. اڄ ڏس مٽي ۾ رهي پئي سگهي مون کان سواء، جيڪو منهنجي سيني تي سمهندي اڄ مون سان امام حسين وارو ناهه ڪجان، جيستاڻي تنهنجي ماء جيئري هوندي گهٽا ڏئي پاڻ کي ماريندي، گهٽا ڏئي پاڻ کي ماريندس. منهنجا ڇا منهنجي زندگي ڪري وئي آهي، ان کان سواء منهنجي پوئتي زندگي ئي ناهي. مان ڇا ڪندم پئسن کي، ڇا ڪندم مان تڏن کي. ادي مان ان گهر ۾ مون کي ليٽر هيڏا پيار جا موڪليندا ها، خط موڪليندا ها، مان رات جو سڄي رات پنهنجي ڌيئن جي مٿان مون کي ڪهڙي ڪٽي هوندي، مان وڃي نوابشاهه ويم، منهنجي ڌيء ماري ڇڏيو. ٻي ڌيء منهنجي بيمار هئي، چوندا ڪينسر ٿي ڏئي ادا، مان اتي ويم، ان جو علاج مون کي 3 سال ٿي ويا، منهنجي ڌيء جو هتان ڳوڙهو هوندو، انهن منهنجي ڀاء مون کي ايترو ڏنو، مان پنهنجي ڌيء جو علاج ڪرايو، مون ڀائرن کي پنهنجن کي ڏئي ڇڏيو. عذاب جو بدلو ڪڏهن وٺندين نارو شاهه؟ جلدي وٺندين. اي ادي مان ڪٿان بدلا ته ويندا، نوهاڻي ڪئي مرندا، وري نوهاڻي منهنجي لاء ٻيا ايندا، هڪڙا نوهاڻي ويندا، وري منهنجي ٻي ڌيئون مرنديون، ٻيا پٽ مرندا، اڇي پوتي مون کي مارائيندا. اي مون کي ته ڪنهن مدد ڇا؟ اهو آيو منهنجي مدد ڪئي؟ ڇا منهنجي لاء ڪئي؟ ايئن چئي منهنجي به تون سنڌ جي ڀيڻ آهين، تانيا جي طرفان مون کي مٿي تي هٿ رکي ها، مان خوش آهيان. مون کي پنهنجي جيڪا به برادري آهي، اڄ انهي جي طرفان منهنجو گهر پيو هلي. خاصخيلي برادري جي ڪري مون کي ڪهڙي حڪومت ڏنو آهي، ڪهڙي مون کي هن نواز شاهه هي جيڪو سڄو هي جهانگارو آهي، هي ڏس ڪهڙا ڪهڙا وڏا اميرن مون کي روپيو ڏنو اٿن. مون کي چيو اٿن مان پئسن لاء نه پئي مران، جيڪي ههڙي جوان منهنجي ڪونج ڌيء مري وئي، مان پئسن کي ڇا ڪندس. ٻڌي بک تي به اڳ ۾ به هلندا هئاسين، پنهنجي ڌيء جي ڇا مان ڪمائي وٺي کائيندس، مان نوهڻ کي معاف ڪندس، قطعي معاف نه ڪندس، قطعي نه ڪندس، منهنجي اڳيان جيستاڻي گولڊي خان کي نه مون کي ماء ڪري منهنجي آنڊن تي لت ڏني، مان اهو نه ڇڏينديسانس، نه ڪي منهنجي ڌيء ايندي، نه ڪي مون کي ميار ڏيندي، مان هن جا هي بڙوت وارا پئسا ڇا ڪندس، مان بڙوت وٺي ڇا ڪندس، مون کي حڪومت هيترا، حڪومت مون کي ڪجهه به نه کپي، مون کي انصاف کپي بس، مون کي ڪجهه نه کپي. مان اڳ ۾ به بک سان هوندي هيس، اڳ ۾ به اسان ائين ئي هوندا هئاسين نه هلون پيا نه ڌي هلون پيا، مون کي ڇا، مان پئسن کي ڇا ڪندس. هينئر ماڻهو چون ٿا تون نوحاڻي کان پئسا وٺندين، تون نوحاڻي کي معاف ڪندين، ڇو مان معاف ڪيان؟ مون کي ڌيء نوحاڻي ڏين، اهڙي تانيا جهڙي جيڪي سهڻي سڀ هي منهنجون ڌيئون ٻيون ڪاريون هئي اهڙيون هو انگريز هئي جيڪي جٿي ويندي هن جا هٿ ٻرندا شيشي وانگر، منهنجون ٻيون ته ڌيئون هن جي مٺ ئي نه ڪيا. تانيا جهڙي مون کي ڌيء ڏين، مان پوء معاف ڪنديسان، مون کي تانيا جهڙي ڄڻي ڌيء ڏين، هينئر مان مون کي آپريشن ڪرڻ نه ڏيندي، امان اڃا تون ٻار ڄڻ، مون کي آپريشن بس نه ڪرڻ ڏيندي، تون اڃا امان ٻار ڄڻ، اسان کي اڃا به ڀاء کپي، اسان جا ٽي ڀاء، منهنجو مڙس هيء ڪينچي ڪيئن هلائي سگهندو، ها پنهنجي ڌيئن جي ياد ۾ هلائي سگهندو، جيڪو ڪڇ تي ڪري گهمائيندو اهو ڀاء هينئر ڪينچي هلائي سگهندو، ان ۾ دم آهي. اڃا به حڪومت وارا اچن اسان کان شربت بوتلون اسان ڪلهه ڪيڏو غريب ماڻهو خرچ ڪيو ائين چئي منهنجي مڙس کي ٻه رپيا توکي ڏيون اسان اڃا اسان کان کائي ويو اسان کي ڏنئي نه شان چورس نه شاهه ادا هتان جا شان گاڏي ڏني اٿس هتي جي شان بندوق ڏني اتان ڪٿان بندوق آڻيندو تون انصاف ڪر ڪٿي اتي رستي تي ماڻهو نه ٿا چيڪنگ نه ٿي هلي. مون کي مارائي نه شان مارايو آ. الله ڪندو شاهه به شان وٽ مان ڪم ڪرڻ نه ويندي هيم، شان جي گهر مان نه ٿي وڃان. شان کي اڄ تاڻي مون نه ڏٺو آ. شاهه ته منهنجي مٿان الائي ڇا هن کي چوري اماڻي ڇڏيو. مون کي مٿي تي ئي هٿ نه رکي. شاهه غدار ائين آهي. اڄ تڏي تي منهنجي آيا آهن، ڪڏهن هن جي مان ڪير آيو آهي مون وٽ؟ ڪهڙو مون وٽ آيو؟ مون ته ڏٺو ئي نه آهي. ڪهڙو منهنجي ڌيء مون کي موٽائي ڏيندو؟ هنن ڏنو آهي بندوق، هر شيء هنن ڏنو آهي. مون کي پئسا ڪونه ٿا کپن. هونء به اسان بک تي هونداسين ته اسان پننداسين، ڪهڙو حڪومت اسان جي ڀلي ۽ سڀ شاهه تي غدار شاهه ڀڙ وٺو، نه ڪي شيخ ڇڏن نه ڪي وري هنن جي در.